جو كومونس. الزلف الاول الجمعه 42 شريت الاوليه توفيرت الشعب ياكل فيهم كل ثمره البويره اتقارنوا لاش الفوت اتقيضن اكن نذكر في 22 على مسا هذه يغلو ذابو ان شاء الله هذه غلي العصابه ياكي ان شاء الله هذه يروح ياكل السيستم هكا قديم ان شاء الله تروح تموت عويني الان يا ربي. شنو ندير هذاك ميساج ياك البيبل الجيريا ولا عرب ولا قبايلي مزافيه شاوي الدنا فوس ما يغلو ذابو. يعطيكم الصحه. يا قاسي هذه نصر الشعب نقيد التلفازيس راس الخميس ان شاء الله البطوله التشيليه وهذاك النظام الكره دوز لا يجوز. Le peuple algérien a tranché, il n'y a pas de vote. Vu le nombre de citoyens qui sont dans la rue, je crois que c'est tranché. On laisse le vote, on laisse. Pour le changement, la transition démocratique, أقلع السجل فاد أكين من اللي عكنا أدنيني لا الفوت فادك ما أدنيني الفوت كي ويتواخذ مرم باغي جدود فادك ندنيني السيستم كي إلى قاضي يروح فادك ندنيني أفدلي لقد ديلي دي ثانويث فادك مرة ديال سيركز نتلاوين دي سوفيرت أكين ندن السوسار ثين اللي أكين ندن السوسار ثين اللي محبسنا نبغى دنيني ألا البطل نبغى دنيني الجزائر توكدوز تللي الساقين ستان ناكت النظام يقبغان الدينين لا أجدود الجزائريين مازال يلحقوا في فللي مازال يلحقوا يقار دوالي السللي يقار دوالي الستاري ذاك ندير لي شونجمون ذاك ندير لا ترانزيسيون ديموكراتيك ثاني نخدم. Donc nous essayons encore une fois une marée humaine. Hein, depuis le matin, les mobilisations de citoyens, de citoyennes aussi. Les slogans ils sont significatifs. C'est encore un engagement du peuple à aller vers un État aujourd'hui encore avec beaucoup de militants, les figures, aussi les slogans qui montrent encore une fois leur justesse. Ils sont vraiment c'est une justesse, elle est encore d'actualité. Et on voit à partir de cela que le peuple est déterminé à faire dégager ce système. Système qui, encore une fois, la semaine, depuis un moment, depuis des mois, on le voit agonissant, il est pourrissant, il est à l'état de pourrissement, l'état de pourrissement avancé, il ne trouve plus de solution. Oui, c'est là les solutions, il n'y a pas pire aveugle que celui qui ne veut pas voir. Le pouvoir, c'est le seul qui ne veut rien voir. Le peuple algérien est dans la rue. confirmer son rejet des élections le 12 septembre de la mascarade
des élections du 12 décembre. Mais aussi, Youssef a confirmé ses aspirations, qu'il n'ira pas aux élections jusqu'à l'aboutissement de sa principale revendication. La principale revendication, c'est celle de la rupture totale avec le système et ses clients, jusqu'à l'instauration d'une république démocratique, un état de droit, un état de justice. Sinon, le peuple algérien est décidé et déterminé à continuer son combat, même en cas de tenue de ces élections. Même après la tenue de ces élections, le peuple algérien va continuer à sortir dans les rues pacifiquement, surtout pacifiquement, pour dire non au recyclage du système, non au recyclage des visages du système, non à l'ensemble du système. Avec une telle potentialité, telle énergie, les gens, nous connaissons la rupture totale avec ce système, rupture totale du système de 62, avec l'armée des frontières, qui est la cause principale de tous les problèmes de Mourtagui. C'est le Gaïd, c'est pour me dire le Gaïd. Inch'Allah, l'espoir, les 48 wilayas qui sont en train de manifester. On a ciblé réellement le problème. ماشي القبائل قوتنا عندنا الساكن les wilayas كلها كيف باش تاكل مازال effectivement le chemin encore long c'est vrai parce que il est enraciné soit ils ont formaté la population ils ont formaté la culture il faut déraciner toutes ces choses là il faut maintenir la pression quelle que soit l'élection à Guilson la mascarade donc il faut maintenir la pression pour mettre en place un nouveau système complètement, une première république, contrairement à ce qu'ils disent la deuxième, parce que la première n'a jamais existé. On n'avait qu'une dictature. Donc une première république, ça veut dire avec tous les instruments, les textes, nouvelle constitution, nouveaux textes, nouvelle vision et nouvelle culture. Une vraie indépendance, c'est-à-dire remettre l'indépendance qu'on n'a pas eue en 60. Inch'Allah. C'est comme ça. ذي الجمعة تكليف 42 في ديضران ذي ولاية تتصان سورير لا ريفوليسيون دي سورير نتولي الساقي سي دو جامي فو الساقي سي مرة نولي ثكثين الغاشي مرة نولي لا ديتيرميناسيون لا بيرسيفيرونس داغن الغاشي أكن ملان تكليف الساقي أكن إثبدا وريفان أكن إثبدا غتفضي مانيك ذي ثماس غير زدات ذلولوفات غير ذفير ذلولوفات داغن داين يسفرح على الساقية ما كانت ولا ميركول الساقي داغن ذكثت تلاوين تغلد تلويث ولاش سلمية ديلان إذن الميساج يبغى سعدي الساقي إيوي قاذي غير حكمان السومثا فوق رنسن القايد صلاح ذاك الغاشي اكدود ديتيرميني وليد سوغالا غير دفير غاس ما بغانا سعدينا الساقي ذي فرانين سن سدرع غسوزال مشى لكني مازال غداكي وليد سوغالا غير دفير مرة المقل ذا شو ودي ضروري سلاكي ذا شو نسبتها مع المينيستر الانتيريور اما لو شارجي لي زيليكسيون يخلان ديكليوين بويكا ديك بغان هذول وبارن تيكاد الحراك كي الناف ذاك يفضل العقل مرة موقع المينيستر الانتيريور داغن ولاش تشو يتفصل هي ديالنا يركما غاد دينا اولا ورنا قريه ودي ديني ان ريسبونسابل بوليتيك سي اونتو دو دير لي مو يدينا كلي انزر بلي ذاك الاذفو يفقد العقل وردي تقولي ورا ولا ذاكرا من العقل غاس نيت ورا سعان درع غرسل درع ماشا وسعينا راه امدانا وسعينا راه لا بوبولاسيون سون لو بوفوار ان نو يقيمت الساقي عريان غتقولوا يقيم سنت ادرع بغانا سعدين ديفرانين 12 قديت دول انت سعدين تدخل
داخل للابوراتوار نسن امكن يولف الشعب الجزائري ساعتين تولي لي ريزولتا ناع لي زيليكسيون ديك تلاقي تقيما ايمان سن بغينا نساعدين سدرا نساعدين نكوني اقلق داكي نكمل امن نغنا ونتسوغ راه نفير المي تروح العصابه المي يروح لو سيستيم بوليتيك اون جينيرال هاد النقله سكزورال باش نبنو للجزائر ثمينوث الجزائر ثكذوذان الجزائر ثغرمان الجزائر إذا قادلين إزرفان ومذان إذا قادلين تخدم لا جوستيس سوسيال تخدم ولا لا جوستيس سوسيال أني إذا يال الجزائري أديا في منيز دي ثمورتيز لكن نبنو ثمور الجزائر أني إذا أراونا أثمتنا وصروحنا الحراقة أدنيش البحر أني إذا ثمور الجزائر أتسبغون تتشمل ولا دي فرانيين أتحملن أتسبغون تتشمل ماشي لي زايرين يروحون يتمتثن أما كان يقلا سي 62 أرساكي وين يسقس هذا السكا في الجزائر أكيني بغيغ الفيزا إوا شو ثمور لنا زمار ثوير كل زمار أني دير القس أشحال 42 مليون جزائريين ثمور الله يبارك أشتيلات أرنو لي ريشاسين سعير كلي وريبانا أني داتن إيوان دن زنزن الحراك كيف تقول اني ذا خدمن لا ترانزيسيون اني ذا غادي يقيم يسمعوا انسان ديالو يسمعوا انسان ديالو ديالو اماكن تقارن سدها